ناي آلشا ጉጅለታት أو كبيد كونتات يوم دركبو مالتون نيود سبنا وتأكلات أم ملاش يوم دركبو زي نجر أو يونايتد كينغدم ب21 أبريل 2015 لتفتصم جبنيو فتوات بيتسبنا كم يزانيهم النابلنا أم نيدم معنتي ناي جبن مدمنا فريد بدون بولايسون كم دعين فتسام قاتيمهم كم دي يفلت تزاريبهم يوم نابز channel حدش تخونكم دما سبسكرايب بمقبار بيتسبكون النابلكو نتي فيديوون لايك بمقبار نزا عينت فليد بدو جبن حبيرنا نرايو تريسي واتفورد لكاتت 11 بعصر تشعته سوسان شمونتن توليدا يدون زعابيت له أول سوشتي نيرو يوهن تعقستن يانقوال كم دنبرت يزرب اللايو تريسي نهيوتا كليل غيرا بتنبر واليا حقس دخون هيوتون إن حدفت يانيرا اسمح حزتاون تردادايتن تفتاويتن يدون حبيرو مامس دنبرو بيت سبا مسادي عديندان مس حواسيمن بمخان حقستي يانيرا أبريل 21 بخلتشن 15 نيرو عن شوعات تنزعد ما تريسي نحوا نابونتي بريد كتما مأخل بمخاد حدا وحد معداك كم تدلي تزاريباتو توطئ إلوون أبت كتما اتم تدليهم أقوحت عدي قاد حرم ودعا تريسي مستك تستي دلي تحدرت إلوون عرسا فتح نختبد دحر ساعات كبابي مادتون حدا ساعات مسارو عن 5 دقيق اندا مستبوتا كتدلي تجمر إلوون أب حدا غزا عينا تودق أبزي غزاون بزحات سبات أبزل لولو سكي دوغ أبستبحالة دامستغزا تأتو أبزي دامستغزا ينيرو كريستوفر ماي مسدي تبحالة ود 50 عدمة زتلاليت تريسي مزي سب بقطف سلد تردادت صبغ دخونه غزا نحلفتيا سيعبون مستومنهاتو محازت بمخان غزا بزبق كنتات نحلفتيا زود 50 عدمة كريستوفرن تريسن نستوسنه غزا ولا دا يخون امبر لتفلي سمعت كحدرم غيرو يو اتمعالتي كيتحاسبه يمسي يلون تريسي نبيت سبا ليد مدتهم نجر انت نبره او دغ محداري نيرو كوين ግን ናብ ገዛ ክትከይዱውን ደይካል ኩነታት ኮና ንሳውን ርሑቕ ብምዃኑን ነቲ ድነበረ ተሓጎስን ምፍታዋን ስዒቡ ይነይሩ ናይ ትሬሲ ቤተሰብ ብጣዕሚ ኣብ ጭንቀት እዮም ደለው ክሪስቶፈር ሙሉ ናይቲ መስተ ሒሳባ ሓቢራቶም እሱ ናብ ገዞን ተኸይዳ ከም ደኸፍለላ ተዛረበ ይኹን እምበር ከምዛ ዓይነት ጠባይ ኣብ ትሬሲ ቅድሚ ሕጂ አይነበረን ኮይኑ ግን ትሬሲ በቲ ሓሳቡ ተሰማሚዓ ካብቲ ዳመስተ ገዛ ይወፁ ናይቲ ደገ ካሜራታት ትሬስን ክሪስቶፈርን ببزح نايت مسته كلت يوم نتولاقدو قلتي زرقه بفلاي تريسي ازيكم زيدون كله ناي تريسي ولادي تاديان حوان بتعمنا وجنكت اتو ابدا قصر معالتي كريستوفر يسرحلو ابد نبره بيت مغبي توم سراحتنياتات حدا ديت دمد نجر يستوعلو زون ابغصو غوليهم درايو بدنبرو صحغارات يوم نيرم يدون تناي بيت مغبي سراح مكايدي انتي تفطيرو غصو كم زخم دخوني حتو كريستوفرون أو حدا يتأكد نايستور مجازن وشتي حداقا بزحوا كم زخاني زاربو إذا مبراه رهي أبت ساعات بزي ولا حنتي تقبلنا ترخيبو يو مخنياتون نمترتار ولا حنت عينت مخنيات سلدي نبرة تريسي كبت معلت مشت ندحر أدرشا كركبة يكالن بيتسبا ولا حنت عينت سقمت ولا قا انت زي وسدو نعا زفتو سبات جن ريوما انت دانيرم كحطو جمرو كوين جن ناي تريسي أدرشا يفلتيه دبل تسانه أديا نابشيرن لتبعدت تاني فيدا ماقوادا بمخاد نتريسي انت دار خيبات تانيرا تحتا كوين جن نهاتا ملسون تمساسالي يو ارخب كوان ايو نيرو من الباش ملسن ترخبنا بدبل بزح شع ملاقتك تسدد تغطل يخون انبر ناي تريسي اللي خد بالملسي حجون كم تستفوتو يو مودا كابلك عد حلفة ناي بيتسابات انكتن سلست معالتي ده حلفو ناي تريسي هدراشا متفاين متحساسبي بمخانو ناب بوليس ناي مخادو سانه بزحو إذ نجر ملو كابت استلم دواتاي سلد نبره نتمرمرا بغلطف التناخرم جمرو بولايس أب بونت فريدوشتي زلو اندا مستتات بغلطف ملاش جمرو إلوون بولايس كابتن بزحات ناي تخباب نبرتي تريسي أمو داتا مس كريستوفر أبسنو بيدوك اندا مستوشتي نتننا قاعد كم سترايتن كابتن دا مستغزا دوصو حبيرهم كم دخونو مرداتا رخبو ناي تريسي ناي موداتا منقصاص انتاي كم زمسلون كابتن ناي ترغا كاميرا كفطو خيلوم يوم بولايس نزوسان مرداتا بمحاز بولطف نام ناي كريستوفر منبر غزا يمرحو بولايس ناي كريستوفر غزا انكحكحو إلوون كريستوفر نتمعصو بنشوي كفيتو
እንታይ ከም ዝደለዩ ሓተቶም ንሳቶም እውን ናብ ውሽጢ ከኣቱ ከም ዝደልዩ ተዛረብዎ ኢሉ እውን ማዕጾ ከፊቱ ንኸኣቱ ፍቀደሎም ፖላይስ ግን ገና ካብ ምእታዎም እቲ ገዛ ብተፈለየ ጨና ምትንፋስ ክሳዕ ዝኣብዮም በፂሖም ከም ዝነበሩ ተዛሪቦም እዮም ዝበስበሰ ስጋን ናይ ድሙ ሰገራን ነቲ ገዛ ክጨኑ ገይርዎ እዩ ኣብቲ ሰዓት ኣብ ናይ ክሪስቶፈር ገጽ ናይ ፍርሕ ኩነታት ይንበብ ከም ዝነበረ ፖላይስ ተዛሪቦም ነይሮም ነቲ ገዛ ንእሽተይ ድሕሪ ምፍታሾም ብዛዕባ ትሬሲ ሕቶ ቀረብሉ እዚ ሰብ እውን ኣብቲ ምሸት ሓቢሮም ኣብ እንዳ መስተ ከም ዝነበሩን ካብኡ ድሕሪ ምውፅኦም ግን ብዘይ ምርድዳእ ንእሽተይ ብምፅርራፍ ንሱ ንብሕቱ ናብ ገዝኡ ከም ዝኸደን ካብቲ መዓልቲ ጀሚሩ ብዛዕባ ትሬሲ ትበሃል ጓል ሰሚዑ ከምደይ ይፈልጥ ኢሉ እውን ርእዋ ከምደይ ይፈልጥ ይዛረቦም ፖሊስ ግን ነዚ ሰብ ፈፂሙ ኣያመኖን ናይቲ ገዛ ሓደገኛ ጨና ንምጽናሕ ዝዕድም እኳ እንተደነበረ ፖላይስ ግን ስቕ ክወጾ ይመረጹን ስዒቡ ከዓ ናብ መደቀሲ ዓራቱ ከኣቱ ከም ዝደልዩ ይዛረብዎ ካብኡ እውን ናይቲ ሸቓቕ መጋረጃ ብምኽፋት እንትዕዘቡ ናይቶም ፖላይስ ጥርጣረ ዘረጋግጸሎም ነገር ተዓዘቡ እዚ እውን ዝተቆራረጸ ናይ ሰብ እግርን ኢድን እዩ ነይሩ ናይ ሳውስ ዌልስ ናይ ፖሊስ ፎረንሲክስ መርማሪ ጉጅለ ናብቲ ኣፓርታማ ብቕልጡፍ ይጽዋዕ ነዚ መስካሕካሕ ገበን ተግባር ካራን መቐስን ከም ተጠቀመ በፂሖሞ እዮም ቀፂሉ እውን ክሪስቶፈር ኣብ ቁፅፅር ኣውዕልዎ ፖላይስ ኣብቲ ገዛ ውሽጢ ምርመራታት እንትገብሩ ኣብ ናይ ትሬሲ ቦርሳ ውሽጢ ዝተረኽቡ ኣጻብዕቲ ነበሩ ንሃታ ናይ ኣካላ ክፋል ኩሉ ክርከብ ኣይከኣለን መዳናገሪ ዝኾነሉ ናይ ትሬሲ ርእሳ ስለ ዘይተረኸበ እዩ ነይሩ ናይ ትሬሲ መሰንበዲ ሞት ስዒቡ ኣብቲ ናይ ማሕበረሰብ ክፋል ከም ቅርሕንቲ ናብ ኩሉ ተባፅሐ ዝተፈላለያ ናይ ሚድያ ኣካላት እውን ኣብቲ ቦታ ተረኺቦም ጸብጸባት ካሕልፉ ጀመሩ ክሪስቶፈር እውን ንፖላይስ ናይ ትሬሲ ርእሲ ዝገበረሉ ቦታ ተዛረቦም እዚ እውን ብጣዕሚ መፍርሒ ኣብ ዝኾነ ናይ ማይ መውረዲ ዓብይ ትቦ ውሽጢ እዩ ነይሩ ፖላይስ እውን ናብ ዝመጸገም ቦታ ብምኻድ ምርመራኦም ጀመሩ ድሕሪ ብዙሕ ኣለሻታት ሓንቲ ቀያሕ ክሻ ረኸቡ እዚ እውን ናይ ትሬሲ ርእሲ እዩ ነይሩ ክሪስቶፈር ንፖላይስ ኩሉ ተሓቂ ዋላ እንተዘይተዛረቦም እቲ ገበን ስዒቡ ግን ቃሉ ሃበ ብናይ መስተስኻር ዓርሳ ምክልኻል እንደይትኽእል ትሬሲ ድሕሪ መቕታሉ ንሰዓታት ናይ ፆታዊ ርክብ ድሕሪ ምክያዱ ኣብ ላፕቶፕ ከፊቱ ይዕዘብ ከም ዝነበረ ተዛረበ መርመርቲ ናይ ክሪስቶፈር ዲኤንኤ ኣብ ናይ ትሬሲ ኣካል ረኺቦሞ እዮም እቲ ዓቃቢ ሕጊ ነቲ ቅትለት ድሕሪ ምፍጻሙ ንናይ ዓርሱ ሓጎስ ከም ዝተጠቀመሉ ኣረጋጊጾም እዮም ዓቃቢ ሕጊ ናይ ትሬሲ ቅትለት ኮኔልካ ዝተፈጸመ ቅትለት ከም ዝኾነን ክሪስቶፈር ምኽንያት ብደይብሉ ነገር ናይዛ ጓል እዚኣ ህይወት ብምቕንጻሉ ተዛሪቡ እዩ ሕዳር 19 2015 ናይ ክልተ ሰሙን ናይ ፍርዲ ኸይዲ ስዒቡ ክሪስቶፈር ሜት ብናይ ትሬሲ ቅትለትን ፆታዊ ዓመፅን ገበነኛ ኮይኑ ስለ ዝተረኸበ ብንእሽተዩ ናይ 28 ዓመት ማእሰርቲ ቅፅዓት ይወሃቦ ቤተሰባን ሙሉእ ሕብረተሰብን ናይ ትሬሲ ህይወት ብዘሰካ ኩነታት ስለ ዝተቐትለት ሓዘኖም ገሊፆም እዮም ካብ ኩሉ ንላዕሊ ግን ንቤተሰባ እዚ ቀሊል ሓዘን ኣይነበረን ኣዲ ኣዲንዳ እውን እዚ ፍጻመ ሕልሚ እምበር ክውን እዩ ኢለ ክቕበሎ ይኸብደኒ እዩ ክትብል ሓዋ እውን ድቃስ ክድቅስ ከም ደይከኣለን እቲ ሓዘን እውን ክፀርዎ እናፈተኑ ከም ዝኾኑን ተዛሪቦም እዮም ፍትዋት ቤተሰብና ናይ ሎማዓንቲ መደብና ነዚ ይመስል ነይሩ እስኪ ንሃትኩም ሓሳብከ እንታይ ከም ድመስል ኣብ ኮመንት ክደፉልና ናብ ቻናል ሓደሽቲ ድኾንኩም ድማ ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ እናበልና ብኻልእ ናይ ገመን መደብ ክሳብ ንራኸብ ሰላም ቅነ